تکڑے تھی ٻہو، لطیفیاں کوں سمجھݨ دی کوشش کرو، شاعراں کوں کوئی داد ݙیوݨ دا طریقہ سمجھو۔ جیویں ادھروں کوئی ایمرجنسی نافذ تھی ڳئی ہے، بندے تمبو نال لڑکے کھڑن، سارے 40 بندہ ڈٹھا پئے۔ شاہ صاحب، جاوید راز صاحب آہدے ٻیٹھن، اگر بندے اتھاں جاہ کائنی، جیویں رش کیتی کھڑن، یا قنات کھول ݙو، تاکہ انہاں دے چہرے ساکوں ݙسن، انہاں دی مووی وی بݨ ونڄے۔ اچھا، شاہ صاحب آہدا پئے، اتھاں ساریاں بجلی دیاں تاراں، انہیں اپݨے آپ ذمہ وار تھی کھڑو۔ ثناء اللہ ہمراز صاحب بکھر توں تشریف گھن آن، انہاں کوں دعوت کلام ݙینا۔ سئیں ثناء اللہ ہمراز صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہلیان ماڑا تے تمام دوستاں، السلام علیکم۔ مختصر جئی حاضری، جناب راز صاحب کولوں اجازت گھندے ہوئے، جمشید ناز شاد صاحب، عصمت گرمانی صاحب۔ دوستو، میں ہک ݙوہڑا سݨیندا پیاں تہانوں، غیرت مند علاقے دے لوگو، ݙوہڑے تے توجہ کریسو۔ عصمت صاحب، کہ جیڑھا سچ دے پڑ تے کس ویندے، ایݙا او نادان نہیں ہوندا۔ جیڑھا سچ دے پڑ تے کس ویندے، ایݙا او نادان نہیں ہوندا۔ بھاویں لکھ لڳ ونڄے عزت تے، پر ککھ نقصان نہیں ہوندا۔ جیڑھا سچ دے پڑ تے کس ویندے، ایݙا او نادان نہیں ہوندا۔ بھاویں لکھ لڳ ونڄے عزت تے، پر ککھ نقصان نہیں ہوندا۔ تے خود غرضاں توں لڄپالی دا رتی بھر امکان نہیں ہوندا۔ ہمراز، بغیرت لوگاں دا کوئی دین ایمان نہیں ہوندا۔ جی بسم اللہ۔ ہمراز، بغیرت لوگاں دا کوئی دین ایمان نہیں ہوندا۔ اور ہک پاکستان دی محبت اچ کہ مڈھوں پاکستان کرامت ہے، سدا قائم کرامت راہسی۔ واہ واہ۔ مڈھوں پاکستان کرامت ہے، سدا قائم کرامت راہسی۔ تا محشر پوری دنیا دی ساݙے کول امامت راہسی۔ تا محشر پوری دنیا دی ساݙے کول امامت راہسی۔ تے دشمن دے ہر دم چہرے تے ہمراز ندامت راہسی۔ کئی مودی بھونکدے مر ویسن، ملک سلامت راہسی۔ واہ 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 واہ۔ واہ واہ، خوبصورت۔ سمجھ قربان، بسم اللہ۔ کئی مودی بھونکدے مر ویسن، اے ملک سلامت راہسی۔ اور راز صاحب، کہ اڄاں کھیݙ تاں ٻہوں ہمراز پئی ہئی، تھی سڄݨ اٻالھا ڳیا ہے۔ مہربانی۔ اڄاں کھیݙ تاں ٻہوں ہمراز پئی ہئی، تھی سڄݨ اٻالھا ڳیا ہے۔ توں اپݨے دل تے نفرت دا چنڳا بھیڑ کے تالا ڳیا ہے۔ توں اپݨے دل تے نفرت دا چنڳا بھیڑ کے تالا ڳیا ہے۔ تے سانوں ساݙا ہووݨ دی سونہہ ݙے کے اݙے تھی بھئی والا ڳیا ہے۔ او کیڑھے جرم اچ ساݙی خوشیاں تے پھیری چن گھڑمالا ڳیا ہے۔ مہربانی۔ منیر بلوچ صاحب، ملک ارسلان صاحب، ملک علمگیر صاحب، ہک ݙوہڑا توجہ کریسو کہ اڄ کاسے نین فقیراں دے تیݙے کوچے ݙر ݙر نکلن۔ اڄ کاسے نین فقیراں دے تیݙے کوچے ݙر ݙر نکلن۔ کجھ شکوے ہنجواں بݨ بݨ کے اکھیاں چوں فر فر نکلن۔ تے ہمراز، الفاظ دعاواں دے مسے منہ چوں مر مر نکلن۔ اڳوں جھݨکاں دی خیرات ملی، شودے جھولیاں بھر بھر نکلن۔ واہ واہ۔ کیا بات ہے۔ دوستو، ہک ݙوہڑا راز صاحب، کہ میں ونڄݨے لمیاں سفراں تے ہک عرض گزاری ونڄاں۔ واہ، شاہ صاحب، واہ۔ میں ونڄݨے لمیاں سفراں تے ہک عرض گزاری ونڄاں۔ توں ݙس میں اکھ دے کیمرے وچ تصویر اتاری ونڄاں۔ واہ واہ۔ توں ݙس میں اکھ دے کیمرے وچ تصویر اتاری ونڄاں۔ تے ہمراز، میں کیتی سفراں دی ہک خاص تیاری ونڄاں۔ واہ۔ کیڑھی تیاری؟ اور کرے نا پیر میں چم چم کے دل اپݨا ٹھاری ونڄاں۔ واہ واہ، واہ واہ۔ آخری ݙوہڑا کہ لجپال غریب وی ہو سڳدے، اوندا من تاں ݙس نہیں پوندا۔ بندہ جیڑھے حال دے وچ ہووے، پر فن تاں ݙس نہیں پوندا۔ بندہ جیڑھے حال دے وچ ہووے، پر فن تاں ݙس نہیں پوندا۔ تے وݙے لوکاں چ وݙے نقص ہوندن، وݙے لوکاں چ وݙے نقص ہوندن، چھوٹا پن تاں ݙس نہیں پوندا۔ منے کوئی ہمراز یا مکر ونڄے، چڑھے چن تاں ݙس نہیں پوندا۔ چار شاعر سینئر بچ ڳئے۔ چارے شاعر مشاعرے لٹ گھنݨ والے شاعر ہن۔ جیکوں ہݨ تائیں وی سمجھ نہیں آئی، میکوں پوری امید ہے او شعراء کرام کوں داد وی ݙیسی، اوندی نیندر اکھڑ ویسی۔ ہݨ میں 5 منٹ واسطے دستار بندیاں تھیسن مہمانیں دیاں، اوندے بعد اساں ولا ایں مشاعرے والی ٹور کوں ٹریسوں۔ میں دوستیں دے ناں گھنساں، جیندی دستار بندی تھیسی او وی جلدی سٹیج تے آسن۔ جیڑھے ساݙے مہمان معظم انہیں دی دستار بندی کرݨی ہوسی، انہیں کوں وی میں تکلیف ݙیساں، سٹیج تے او آسن۔ پہلی دستار بندی سردار فضل الرحمان فقیر صاحب دی۔ میں گزارش کریساں سٹیج تے تکلیف کر آسن۔ سردار فضل الرحمان فقیر صاحب، انہیں دی دستار بندی واسطے میں تکلیف ݙیساں ملک محمد رفیق ملانا صاحب کوں۔ او آسن، تاڑیاں مریسو دوست۔ سردار فضل الرحمان فقیر دی دستار بندی کریسن ملک رفیق ملانا صاحب۔ تھوڑے جیہے سائیڈ تے تھی کھڑو نا، تھوڑے جیہے۔ دوستیں کولوں میں گزارش کریساں، دستار بندی جوں ہی تھیوے تاڑیاں مارݨین۔ تقریباً 1 گھنٹے کانی تھوڑے the time the مشاعرہ بچ ڳئے۔ چار شاعر ہن، پوری توجہ نال سݨنے، داد ݙیوݨی ہے، حوصلہ افزائی کرݨی ہے۔ تاڑیاں مریسن دوست، سارے تاڑیاں۔ سائیں ملک ظفر ماہڑا تشریف گھن آسن سٹیج تے۔ سائیں ملک ظفر ماہڑا، انہیں دی دستار بندی واسطے میں اعجاز حسین شاہ صاحب کوں درخواست کریساں، آون ملک ظفر ماہڑا صاحب دی دستار بندی کرن۔ شاہ صاحب، تھوڑا سائیڈ تے، شاہ صاحب، اترے گزرو۔ تاڑیاں۔ حاجی ممتاز حسین ماہڑا صاحب تشریف گھنن۔ حاجی ممتاز حسین ماہڑا، انہیں دی دستار بندی واسطے قاری سلیمان صاحب کوں تکلیف۔ قاری سلیمان صاحب دستار بندی کریسن۔ تاڑیاں، کنجوسی نہیں کرݨی۔ ڈاکٹر جمال ماہڑا صاحب سٹیج تے تشریف گھن آسن۔ ڈاکٹر جمال ماہڑا، انہیں دی دستار بندی سائیں اختر شاہ صاحب کریسن۔ انہیں دے بعد مہمان شعراء دی دستار بندی ہوسی۔ سائیں جاوید راز صاحب تشریف گھن آسن سٹیج تے۔ سائیں جاوید راز صاحب، جاوید راز صاحب دی دستار بندی واسطے میں تکلیف ݙیساں سائیں عصمت گرمانی صاحب۔ ریکارڈ رکھ۔ ایندے بعد کرو نا۔ پٹھان بݨا ݙتی۔ لالا عثمان نال کھڑے، لالا عثمان نال تھوڑا کھڑا۔ تاڑیاں سارے دوست، مہمانیں دی دستار بندی ہے، تاڑیاں مریسو۔ سائیں استاد الشعراء جمشید ناشاد صاحب سٹیج تے تشریف گھن آون۔ جمشید ناشاد صاحب دی دستار بندی اختر شاہ صاحب کریسن۔ اختر شاہ صاحب، نشاط صاحب کوں وی پٹھاݨ بݨا ݙتے۔ تاڑیاں مریسو، دستار بندی تھی ڳئی ہے۔ ایندے بعد سئیں مخمور قلندری صاحب سٹیج تے تشریف گھن آون۔ مخمور قلندری صاحب دی دستار بندی واسطے میں تکلیف ݙیساں سردار فضل الرحمان فقیر صاحب کوں، او اپݨے مہمان دی دستار بندی کریسن۔ تاڑیاں، سارے دوست تاڑیاں مریسو۔ سائیں عصمت گرمانی صاحب تشریف گھن آون سٹیج تے۔ عصمت گرمانی صاحب دی دستار بندی واسطے میں تکلیف ݙیساں اصغر طاہر خیر۔ سائیں اصغر طاہر خیر۔ لطیفہ میں سݨیندا ایندے بعد۔ تکڑے تھیوو، لطیفہ ٻہوں وݙا لطیفہ نہیں۔ شاہ صاحب دی طرفوں اعلان ہے، ٻئے کوئی شعراء کرام واسطے مزید تحفے تحائف ہن۔ سائیں، انہیں کوں وی او آہدن اساں تحفے تحائف ݙیسوں جیڑھے دوست رہ ڳن۔ ہݨ میں عبداللطیف فرحت صاحب کوں سٹیج تے دعوت ݙیساں۔ آمین۔ دستار بندی واسطے سائیں ملک ظفر صاحب۔ ماڑے آلے ساݙے شعراء کرام دی وی، مہمانیں دی وی عزت افزائی کیتی ہے۔ شعراء کرام دی طرفوں میں انہیں بانیان مشاعرہ دا تہہ دل نال شکریہ ادا کرنا۔ ہݨ چھیکڑ تے میݙی دستار بندی واسطے سیف الرحمان خان کوں تکلیف ݙیساں۔ بہرحال سنگتی ݙیہدے ویٹھن، میں کائنی ݙٹھا، ایں پڳ واسطے سر ای پٹھاݨ دا ہووے چنڳا۔ میݙا تاں سر ٻلہائی کھڑی ہالے۔ اچھا، ایندے بعد ہک لطیفہ سݨیندے ہیں، ولا جیڑھے شاعر کوں سݙیسوں اوندے کلام نال تہاݙا مزاج بݨ آسی شاعری کوں سݨݨ والا۔ لطیفہ مارکا اے ہے، ساݙے پاسے ہک دریا دے اتے جھوک ہے، مسیں اتھائیں جماعتاں پہنچدین۔ کچے دا علاقہ ہے، رستہ کوئی نہیں۔ جماعتیں والے ڳئے اتھائیں، انہیں کوں پتہ لڳے ہک بندے دا مال وی ہے ٹھیک ٹھاک، لیکن نماز نہیں پڑھدا، بے نماز ہے۔ انہیں میں جماعت والوں کوں خراج تحسین پیش کرنا، جنہیں اتنے گمراہ لوکاں کوں، بے نماز لوکاں کوں نمازی بݨائے۔ تے جماعت والے ڳئے، انہیں ݙسیے سئیں ہک بندہ مالدار ہے، نماز نہیں پڑھدا، ٻہوں کوششاں کیتن جماعتیں۔ جماعت والے ڳئے، اتھائیں پہنچن، انہیں آکھے یار کوشش کریندے ہیں، دعا ہی منگدے ہیں۔ امیر صاحب آکھے، ٻالو تھوڑا چپ کریسو، لطیفے کوں سݨسو پوری توجہ نال۔ جیڑھے سکول پڑھدے پئے ہو، اے لطیفہ کمیں آسی تہاݙا پرچے دے وچ، نمبر کٹ ویسن جیڑھا ایویں لیندا رہ ڳیا۔ جماعت والے پہنچن سئیں، پہلی ݙینہوار ڄݨے کوں ملو، اونکوں جیڑھا نماز نہیں پڑھدا۔ ڳئن سئیں ملین، ڄݨا ݙاڈھا ملیے، مارکے نال حال احوال کیتس، خیر خیریت پچھیس۔ انہیں آکھیا تہاکوں اساں گھنݨ آئے کھڑے نقد۔ او جیویں اڳے سکھیا کھڑا دفعہ ٹرکانویں لیندا سارے جماعتاں کوں، اوں آکھیا ڄلو سہی میں آ ویساں۔ امیر صاحب آکھیا اڄ دی ݙینہوار اونکوں ملدے رہ ونڄو ہر نماز، کل کوں ولا کوئی سوچیسوں ایندے بارے۔ ڄݨا نہیں آیا پیشیں ویلے۔ ولا دیگر کوں ول ڳئن۔ چاچا اڄیں وعدہ کیتا ہاوی، آیا نمیں۔ اڄیں یار او مال کوں ٹوکا گھتی کھڑا ہمی تے بس انوں یا یوں کم رلا ملا ݙتس۔ دیگر کوں منڈھو یا ساں مجبور نہ کرو میکوں۔ انہیں آکھیا ٹھیک ہے۔ دیگر کوں ڄݨا نہیں آیا۔ ولا جماعت والے ول ڳئن۔ ہاں جی یار میݙے انہاں او پار دے کوئی مہمان آ ڳئن، چاہ پاݨی دی کرݨی پئے ڳئی ہے۔ بس تساں ویندے پئے ہو، میں پہنچدا پیاں نماشاں کوں مسیت۔ کتھاں او توں ڳالھ ہی نہیں گھندا، نہیں آیا۔ سویر بسالا ولا عشاء آلی نماز تے وی نہیں آیا۔ امیر صاحب آکھے چار ڄݨے نوجوان ونڄو، آندا تاں مسجد پئے، کوئی تھاݨے تاں آندا کائنی پیا۔ اگر وعدہ کرے تاں بس گھدی آؤ نال پکڑ کے تھوڑا مسجد۔ کھڑا تاں نکما رہندے گھر۔ جماعت والے جا کے صوفی صاحب ٻہوں شرم آیا کھڑے میکوں، کلہوکے آندے کھڑے ہو تاں ساکوں فرصت کائنی۔ اڄ میں منڈھو ہی آساں۔ انہیں آکھے کائنی، بس انہیں ݙو ایݙو ٻانہہ چوں لڳ ڳن، ݙو ایݙو۔ بس پݨݨ لڳ ڳئے انہیں ڳالھی شالی۔ بس ٹوٹا جو اڳوں تے وی نیتے نے، ڄݨا ڄنگھاں نہ جھلے زمین تے۔ بھئی ایں کوئی حربہ لؤں متاں چھوڑ ݙیندے ہن۔ انہیں تے اتھوں جیک لا ݙتے کاچھی جو۔ گھن ڳن نیڑے مسجد جامع دے در تے، جلے گھن ڳن امیر صاحب تے ٻئی جماعت ٻاہروں آ ڳئی ہے۔ اے مندوہڑ کڑدا ودے جماعت آلی۔ تھوڑا جیہاں ایویں ݙیڈھا ہی ڈھلا تھی ڳیا تے پٹکا ہی سارا رستے اچ بھڑدا لڑدا جو ڳئے انہیں نال۔ آکھے سی گھن توں اونویں آئے ہو، میکوں ہݨ اپݨا ݙیڈھا جو پٹکا جوڑݨ ݙیو۔ اے ایویں سئیں چک اچ پاتی کھڑے، ہک پٹکے دا لڑ بندا کھڑے تے انہاں کوں پݨدا ہی کھڑے، ایویں ݙیڈھے کوں جڑیندا کھڑے۔ پتر وی پیو وانگوں ایویں اݨ پڑھ جہل، ٻیٹ اچوں ایویں برسیم گݙیں تے لݙی، اولا ایویں ٹپے مسجد کوں۔ اوں آکھی، آ ٻیلی، ہے تاں ابے دا آلا ہے، کیندے نال بھڑیا ودے؟ ایݙو ایݙو سارے مولوی جمع نے، کیوں بھڑ ڳیا اس؟ اتھاؤ کن ایویں کیتے سی، انجے ابا خیر ہے؟ اور ݙٹھے سی نا وارث دا آلا کنے پئے، سویل دا جو کلہا ودا درویندا۔ پتر جو ایویں بجھا ہی ݙتے سی، انجے جلے اندروں گھن ویسن میرے سائیں تھی تو انجے۔ تاڑی مارو، تاڑی۔ واہ، واہ، واہ۔ لطیفے ٻہوں سارے تو تکڑے تھی ٻہو۔ شعراء کرام کوں سݨو، داد ݙیو۔ ہݨ میں جیڑھے شاعر کوں دعوت کلام ݙیوݨ والا، یقیناً او تہاݙے لہجے تے وی شاعری کریندے۔ ڈیرہ اسماعیل خان ماڑا پروا ہکا ڳالھ ہے۔ انہیں دی ہک آزاد نظم ہے، ݙو پوڑیاں۔ ٻہوں توجہ نال سݨسو۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانجیں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانجیں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں پہلی واری وستی وچ بس ہارݨ آن وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ او جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چیڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے۔ او چیک چہاڑا چلھے تے یا پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ جݙاں ہین خزانے پلو وچ، او لک چھپ لک چھپ کھیݙدے ہوئے، کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ جݙاں پوہ جیں لچھیں کھمݨی وچ کوئی پینگھ فلک تے نکلے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ او رات دی ماء دے ݙر کولوں ساݙا شام توں پہلے سم ونڄݨا۔ ہائے ہائے او ویلھے نئیں بھلدے۔ او ویلھے کیویں بھل سڳدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ املا لکھݨے۔ میݙی مس کائن ہئی، میں رنا ہم۔ میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن، تیݙیاں ݙو پڑیاں میں حالے تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔